اچي اٿو همراهه هڪڙو. ادا بي راجا بي بي ادا بي راجا بي. ڇا ٿيو شبير خير ته آهي. ڇا الله ڪجهه آ ٻيو خير آ نه پڇ حال نه پڇ ته ڀلا. پڇا ڪيئن نه ڪيان يار ڇا مسئلو آ. پڇدي نه مڙدي. مائي ڪٽيو ٿي آ. نه نه اها ڳالهه نه آهي. باقي هيئن ڀائي تو هن ٻني تان آيو آن. نه ها ٻني تان آيم. پوء گهر ڏو آيو آن نه مائي ڪٽيو هوندي. نه نه اها ڳالهه نه آهي ٻي ڳالهه آ نه ٻي ڳالهه. الائي ڇا مسئلو ڇا آهي. اصل ۾ ڳالهه اها آهي پاڻ وارو يار ته سڃاڻيندو آهي نه کيرو. ها اهو کيرو ٿلهو مڇو. مڇو. ها ها. انهي جيڪو آهي سو ٻارهن تيرهن مانيون چانورن جون هڪ ديڳڙي سڄي ايڏي ساڳ جي صبح منهنجي گهران کائي پوء نڪتو. اڇا گهران کائي نڪتو پوء انهي ۾ روئڻ جهڙي ڪهڙي ڳالهه آهي يار ماڻهو آ ماڻهو لازمي ماني ته کائيندو نه ماڻهو. اڳي ته ٻڌ نه. پوء وري تو جيئن نڪتو ۽ ٻهرو اهڙو نه کير وارو دڪان آ هڪڙو فون آئي ٿي الڳ جي. هي يار سنگت وارو ويٺو آ سامهون هالي چيس بند ڪر هالي. پوء وري اتان جو نڪتو. ها. کير واري دڪان واري وٽ آيو. هي سامهون کير وارو هي. سامهون وارو. ها ها. ان وٽ به فرج ۾ ڪو وي آء پي کير ٿڌو رکو پيو هو وي آء پي. واه واه. چار گلاس پيتا اٿئي کير جا. کير جا چار گلاس پيتا اٿئي. چار گلاس. پوء ان تي روئڻ جهڙي ڳالهه آهي يار ماڻهو پيندو کير لازمي کير پيئڻ جو آهي نه. اڳي ته ٻڌ نه. اڃا اڳي به آهي. چار قدم اڳي هليو. دڪان واري پويان سڏ ڪيس چي ابا هي چار گلاس کير جا پيتا اٿئي پئسا تنهنجو پيء ڏيندو. ها لازمي هاڻي اهو ته پوء گهرندو ته پوء ان ۾ روئڻ جهڙي ڪهڙي ڳالهه آهي يار هاڻي چار گلاس کير جا پيتا اٿئي. اها به ڳالهه ناهي اڃا اڳي ٻڌ نه ڀاء. اتان نڪري وري رهبر چوڪ تي ويو. ها هي رهبر چوڪ. هي نگرين وارو اڏو. اڳو هي وڏو روڊ آهي نه جيڪو ٻاهر. ها جيڪب آباد وارو. شڪارپور جيڪب آباد ميان جي ڳوٺ ويندو آهي. ها ها. انهي روڊ تي بيٺو ايڏو ڪوچ وارو اچي پيو. هيڏو ائين اچي پيو نه هيڏانهن اچي پيو ميان جي ڳوٺ وڃي پيو ڪوچ. اڇا هيڏو پويون اچي پيو. پويون هن کي ڪو مان سمجهان هيڏي ميان جي ڳوٺ وڃڻو هيو. اڳتي ها. عبدالوحيد جهلڻ ڏي ويندو آهي نه. ها ته پوء وڃي پيو پوء ان ۾ روئڻ جهڙي ڪهڙي ڳالهه آهي يار. اڳي ٻڌ نه ڀاء. پوء ڪوچ واري کي هٿ ڏنائين. ائين هٿ ڏنائين هٿ ڏنائين ته ڪوچارو بيٺو ئي نه ائين ڍون هليو ويو. معنيٰ هن کي نه کنيائين بس ڪوچارو هليو ويو. هليو ويو ڪوچارو ته الائي ڪاٿي پهتو کيرو اسپتال پهتو. ڪوچارو ائين هليو ويو کيرو اسپتال پهتو مطلب معنيٰ کيري کي ڪوچ لڳو. ڳاهي ويس. ابو پوء مويو بچو. نه نه بچي ويو مري ها ته ڀلو هو. مري ها ڀلو معنيٰ روئي ڇو ٿو پوء پٽيا. هن ڇا ڳالهه اها آهي نه اسان جو پاڻ ۾ وري سسٽم اهو آهي نه جيڪا به شيء کائيندا آهيون اسان جو وري ڏينهن رکيل آهي هڪڙو هڪ ڏينهن هو کارائيندو آهي هڪ ڏينهن مان کارائيندو آهيان. هاڻي ڪلهه چنڊري کي مان چانهه پيائي اڄ انهي جو وارو هو. ان ڳالهه تي روئين ٿو. هي يار هي صفا. بس ڳالهه اها هاڻي قرب ڪر هڪڙو يار يار کي وقت ۾ ڪم ڏيندو آهي نه. ها ايندو آ. تون به يار هاڻي موٽر سائيڪل ڏي مان وڃان اسپتال سڌو ڇڏ يار مان کي خيرات جي دعوت آ مان وڃان ٿو هوڏي. چانهه جا پئسا وٺي چانس مان کي چانهه پيئڻي آ نه. ڇڏ مان کي خيرات جي دعوت هونء ته. مهرباني ادا. يار هاڻي ڇڏ شبير مان دعوت ڪنهن جي دعوت تي نه ويندو آهيان پئسا لکرائڻا پوندا آهن مزي مزي خيرات جي دعوت ملي آ سامهون ڳوٺ وڃان کائي اچان يار. خيراتان ٿينديون رهنديون منهنجا هوڏي جيڪڏهن اڄ 20 رپيا هليا ويندا مان کي اڄ چانهه هاڻي پيئڻي آ. توکي معنيٰ کيري جي پرواهه ناهي. نه. توکي معنيٰ ويهين رپين جي پرواهه آهي. الائي ڪهڙو انسان آهي يار خدا جو قسم آ. اصول آ نه. يار يار جي ماڻهو پنهنجو ڪم اچي ان جي معنيٰ بيماري بڙي ۾ ماڻهو انهي کان اڃا تون گڏ هجين ها هن ٽيم تان تون ان جي اڃا پويون ويهين رپين جي ڪري باهه ٻاري بيٺو آهين ته رو روئين. نه اسان جو مان ڏيانء اصول ٿو آ. 20 رپيا يار. تنهنجي ويهن جي ڳالهه ناهي، اسان جو اصول ٽٽي پوندو، پوء اڳتي لاء وري ڪو اها اسان جو سسٽم نه هلندو نه، هاڻي معنيٰ هلي ٿو توهان نه. اصول تي هلو ٿا. اصول تي هلون ٿا بابا هاڻي. هاڻي نه مڙ تائين وٺ اسڪوٽر ڪلهه ڪار. ماني به منهنجي گهر کائي ويو آ، چانهه به مان پيائي مانس، اڄ انهي جو وارو آ نه وري ماني به انهي جي گهر کائڻي آ، هاڻي هاڻي ماني هي ته ڪونه کائينداسين هل اسپتال ۾. ٺيڪ آ هاڻي هيئن ڪر، ها. مان کي خيرات جي دعوت تي ڇڏيون، ها. بس تون اتو ئي ڦريو هليو وڃ اسڪوٽر ڪايون. اها ائين؟ قرب ته ڪر نه مان تي. الا. خيرات جي دعوت نه نراڙي وڏو گوشت آ وڏو. هل اڳ ۾ مان کي ماني کاراء. وري هاڻي هوڏو اصول خيرات آ ته ٽٽندو. مان کي به کائڻ ڏيندا ڇو ڀلا. اڙي هوڏو اصول ٽٽندو وري هتي وري. نه اصول ته تون گاڏي ڏيندين ته مان ان کان وٺندم اڄ وٺندم معنيٰ ڏينهن سج جيستائين لهي تيستائين وٺندومانس. معنيٰ مڙدي نه. خيرات جي ڳالهه ڪئي ٿي نه قرآن بک لڳي آ ڏاڍي. آهي به وڏو گوشت سائين هي هي ٻوٽيون هي. هڏو ته ناهي نه. هاڻي هڏو ڪيئن نه هوندو وڏي گوشت ۾. هڏا ته ڪتا کائيندا آهن نه. هاڻي تو ۾ ان ۾ ڪهڙو فرق آ ڀلا ويهه ويهه. کڻي هل ها اها به چڱي آ مڙئي جيڪا به ٻاهران گهر مان نڪتي ڪار آ نه. ها ويهه ها اهو قرب ڪري ابا. بهرحال ڳالهه ٻڌ. ابا ڇا ٿيو وري. گاڏي جو خيال هجئي گاڏي نئين ٿي مانجي متان رهڙو ڪو ڏيس. مان وري ڪهڙو پراڻو ها مطلب دلجاء ڪر ها ها تنهنجي شيء منهنجي شيء ڇو ڀلا. ٺيڪ آ پر پار ته هجئي ڇو جو مان سڪي سڪي ورتي آ. اڇا تيل اٿس تيل. تيل 500 روپئي جو وجهرائينداسين تيل نه اٿس. 500 جو وجهرايان. ها ڀلي ٿورڙو پنڌ ڪرين به معنيٰ 500 جو کائيندي آ گهٽ نه کائيندي آ. اسپتال ته هتان وڌ ۾ وڌ ڏهه رپيا تيل سڙندو پوء مان 500 جو ڇو وجهايان. 500 جو هني ۾ هو ڪٽ آئوٽ ٻيو پيل آ نه سمجهه نه يار. اڙي بھرحال چوڻ جو مقصد 20 رپيا ائين وٺندين 500 جو تيل وجهرائيندين ته 20 رپيا وٺندين نه. ها يار جائي عقل نه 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 500 وڃي نه 1000 وڃي مان اڄ کيري کان 20 وٺندم. اها ئي ڳالهه. نه نه اڄ وارو آ چانهه جو اصول نه ٽٽي ها ڀلي لک وڃن اصول ۾. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.